الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. والله يا الجلسة بعض بين سكون نمي محاضرة كلا أن ولي وحمرتي إنه شيخنا شيخ بشير يوسف شيل أم جالدن أذن سين وصل بقضية كندا إنه قيمي أن وح نقرد إن شاء الله تعالى شيخ محاضرة أن مقعد ويهي أحكام الصلاة يوحي كتعلقا. فليتفضل شيخنا الفاضل مشكورا مأجورا إن شاء الله. الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهد الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. Salaadu waa Ilaahay subxaanahu wa ta'aala waajibyadeena dul saaray, waa rukniga labaad bacda tawxiid, bacda shahaadati an laa ilaaha ila allah wa anna muxamedan rasuulullah. Alla subxaanahu wa ta'aala qur'aankiisa kariimka ah in ka badan 60 mar ayuu salaada iyo shanigeeda kaga waramay. Waxay ku tusinaysaa weynanka ay ilaahay agti ku leedahay subxaanahu wa ta'aala. waxaa yeelay wuxuu rabbu lcizza jala wacala 60 mar in ka badan qur'aanka kariimka ku soo celceliyey, macnaha shanigeeda way weeyaan. waxay nagu filnaan lahayd mar keliya in la yiraahdo waajib bay idinku tahay, laakiin mar walba dhan baana looga keenayay si aynu u fahamno salaada inay tahay wax aad iyo aad muhim u ah. rasuulka calayhi salaatu wasalaam xadiidka cabdullahi bni cumar fii saxiixi albukhaariya wa muslim ayuu oranayay: cabdullaahi, waxaan maqlay rasuulka calayhi salaatu wasalaam oo oranaya buniya alislaamu calaa 5: shahaadati an laa ilaaha ila allah wa anna muxamedan rasuulullah wa iqaami salaah wa itaai zakaa wa xaja albeyti wa sawmi ramadaan. bukhaari muslim baa warinaya. kaasoo macnihiisa ay tahay: waxaan maqlay bii rasuulka calayhi salaatu wasalaam oo oranaya islaamka waxaa lagu dhisay 5 tiir. ka koowaad waxa weeye shahaadati an laa ilaaha ila allah wa anna muxamedan rasuulullah. ka labaad waxa weeye iqaami salaah, halkaasay salaadii dhacday. marka daa'iradii islaamkeeda ilaahay noogu yeerayay subxaanahu wa tacaala, hadduu qofka soo galo, camalka ugu horreeya waajibka ku ah waa salaada weeyaan. yaa ayuha aladiina aamanuu idkhuluu fi silmi kaafa, silmiga oo islaamkii loola jeeda soo gala kulligiina, hadduu soo gala camalka ugu horreeya laga doonayo waa salaada weeyaan. rasuulka calayhi salaatu wasalaam xadiid abi hurayra iyo cumar bn khaaab ay warinayaan xadiidi jibriil macruufka ku ah ayuu ku tilmaamay, isagoo oranaya salawaatullahi wasalaamu caleyh, markuu arintaa tilmaamayay waa la weydiiyey xadiidka sabab uu ku yimid. sababtaa waxay ahayd baa la yidhaahdaa nebiga calayhi salaatu wasalaam baa wuxuu ku yidhi asxaabtiisa: war wax diintiinna ah oo aad u baahan tihiin iweydiiya. saxaabadu waa ka xishooday nebiga calayhi salaatu wasalaam inay weydiiyaan, waa ku celiyey, waa ka aamuseen, waa ku celiyey. iyadoo sidaas ay tahay ayaa nin soo galay, siduu cumar tilmaamayo tilmaan aada u cajiib badan buu ka bixinayaa. qaala: baynama naxnu junuusun cinda rasuuli illaahi sala allahu calayhi wasalam daata yowm id talaca calayna rajulun shadiidu bayaadi thiyaab shadiidu sawaadi shacab. nin tintiisuna aada ay u madowdahay, soo subkaday, soo hagaajistay, soo shanlaystay, isa soo qurxiyey, dharkiisuna aada u cadcad yahay oo aynan ka muuqanin raad safar, laa yuraa calayhi aathuru safar, isla markaana walaa yacrifuhu minna axad, ree madiinana cidna kama taqaano.
أقول صفر يقف كما كو قليو ودول كاسا لماري جري ولا لغين جري وحي لميكا بور با جركي أسيبيا تنتيبا هباس نقانيسا سيو بساس عن نقانيسا لكن نين كانوا حابد مودا قوري مقالة مدينة كميدة نوكا صباح سيدو قول لبسيا إيا واحا كم مغضو كركيسا حرقا يقروحا هذا نوح لي ولا يعرفه منا أحد قفنا قمدو يقنا ولا وحي مدينة قال لك أقول سنة يا سيد الحديث في آخره زكوية من دونته وجبريل ويان ورغسوا حيري حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم إلا النبي قال الله صلى الله عليه وسلم صلى الله السلام عليه هو الله صلى الله عليه وسلم فسند ركبتيه إلى ركبتيه وضع كفيه على فخذيه جلبه وجلبها أساري قعمه سينا وحو ساري بوديه وإزدياريه سفذي أرضي نمضه مرغاسو حكيري أخبرني عن الإسلام الإسلام كم حالة لها إيقور إيشرح معناها إسلام كوامح إسلام مرغاسو النبي قوحي عليه الصلاة والسلام شهادة لا إله أن تشهد لا إله إلا الله وأن محمد رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا وإن أذكرت ألم ويألك الحق وعبدين سنجرين تحيدك إن الله تماد نبي محمد صلى الله وسلم عليه وإن أذكرت متابعنا إنه ليها سجل الراعي صلى الله وسلم عليه كذبنا وإن الصلاة تكتا أكتا وتقيم الصلاة هل كمرك وحاكعد إني تهركني قلبات بعد الشهادة لا إله إلا الله وأن محمد رسول الله أهم يدي ذا بمرك أوه انتهي عند الله عز وجل هي شرعة إسلام كسيدي أوه نيسي ومد إلهي صادري مجر سبحانه وتعالى والنبي الله صادري إلا صلاة تكنيا قرآن كفيري انت سو قصص مرك الله كينا وحد أركي سائل إلهي النوغة والرمية صلاة دوذي نبي الله زكريا مركي هو أركي مريم إيه وكيري أن لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب هنالك دعا زكريا ربه الله نوحي سبحانه وتعالى ملائكتي وأولا واغضي إسوه محراب ككجر يصلي قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى إلهي وقوق بشارين يا يحيى وحسهلا ما همرك أنبياء ورنا صلاة وإلهيان وأعمال إكسي ميه ويان أعمال شنهد عينو سمين إنه وأعمال إلهي سبحانه وتعالى بضن كذا واجبك إنه وأعمال إيجانا واجبك واحد صلاة ديبا كميدة شهادتين كي وأقوها الرئي صلاة ديبا كميدة صوم كي وكميدة حج كي وكميدة أعماش كل زكاة ديبا كميدة ربادي أولا قهرة كميدة حلاش أولا عنا كميدة كل وكسي منا هيد أديان تقولن حيث القرآن كي وسيدة المامي يسوينا دي نبي سيدة المامي سلوات الله السلام عليه دين أن صلاة الله إلنا إلهي دين بكمال دين سبحانه وتعالى دين والبصلاة بي الله هيد تيو والبصلات بإلهي إلهي سبحانه وتعالى أكو واجب يالي ولا لعكرتيني كلا الدويين أنت لأنك واجب يالي حيال هبينك النبي قال لي المياه صلى الله السلام عليه إيه سماواتك كل كل مي أنبياء إلهي إن صلاة شأنك هذه وينك إذا وحا عدينا يكمد يا حديثك إسراء حديث إسراء النبي عليه الصلاة والسلام للليل المياه سبحانه الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله إلهي أبركه سبحانه وتعالى هريره مرك الإسراء والمعراج واللبط سفر ويان سفرنا مكوك باللابان إلى بيت المقدس قرآن كات المامي ثم انت ويكدن بيي قرآن كسفق دهاند أمبوت المامي بالتفصيل حديثك في الصحيحين بات المامي وبخاري مسلمي ورميان النبي قال وأنه قد سئل صلوات الله وسلامه عليه وحي أنت كذب بين صاعك هي سفرك أنت أول حي وحكوس صاعك صلوات الله وسلامه عليه إلهي سبحانه وتعالى واجب وأمد ساري والنبي قال الله صدر يمجره إلا سوى نورك جوع على ساري صلوات الله وسلامه عليه وحن صلاة داهم صلاة دا إلهي سبحانه وتعالى هبينك هو واجب يا لي النبي قيس وقعتي سوى ذنبه جبريل با الله صادري براقدي با الله صادري ولقاضي إلى بيت المقدس بيت المقدس با وحا كدعي معراج كي مرك
إلى سماواتك إلى ميلو اللي جبريل قاري كريني ولي بو قاري ميل جبريل وكذا هري قلنا يا محمد وسي سعودي وانت ياي قارتي إلهي سو صاري واجب سبحانه وتعالى رسولك سي محمد عليه أفضل الصلاة والسلام هدي الله سو صاري نبي عليه الصلاة والسلام وحي نقطي إن مركي وغهري اللي قصوا فرضي يلي كنت صلاة نبي محمد عليه الصلاة والسلام وسود دا دقي سمد اللي حاد بوح وكل كل مي إن سمد تطبعد النبي الله إبراهيم وكل كل مي تل حاد نوح وكل كل مي نبي الله موسى عليه وعلى نبينا الصلاة والسلام مركز وحير النبي صلى الله عليه وسلم وعلى نبي الله موسى مركو ويمي يوح كير لابو إلهي تخفيف ويديسية فضضين حيلا أني ريبني إسرائيل وحان أركي وأين ليقو جربي إنك بدنا تأين تعدي لو وصو جربي صلاة بالا صوصاري واجب بالا صوصاري نجاسة إني إسكا إلانيا وإي طهارة قاتان با إلهي صوفري سبحانه وتعالى امتحان كان صومر أذيقا بعض المرين النبي محمد بحقو إلهي ويدي سفضيت والنصيحة ذويا الدين النصيحة قلنا لمن قال لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعمتهم والنصح لكل مسلم نواي واجب ليس كل يهي دمان قف وقلقين ونصحي واحد اكتها يلقين يالنباتية الرفادة ولال كان أسنكور هيني ندو شبتيدو ترمشا أنا أكو جبه أنا أكو جبه وحق أكو اللي يهي ويا نبي الله موسى وحو الله يهي أن ربني إسرائيل لبك أن لصو مري إلهي مبأك سبحانه وتعالى إبحو ربي ويدي سفضيت نبي محمد وابحي إلهي مفضيت ويدي استي سبحانه وتعالى شان بالله قصو لمين شان يكونتم بالله صلى الله عليه نبي موسى وعلي هدنا شان كان الله قصو لمين كنتم بالله صلى الله عليه شان يأفرتم بالله صلى الله عليه هدنا أفرتم بالله صلى الله عليه وعلي علي سيدي مربا شان لو قد ما يشان كليا صوحري كنتم بي كتمت شان بينا نغوت نبي موسى وحيري كع نغو هدنا نبي محمد وحيري انت كبضل إلهي وكحي شوني سبحانه وتعالى الله سبحانه وتعالى والله قد نواقي إني شنطاتي قفك اللي ماذا الحسنة بعشر أمثالها ويان كنتم كي أجر كوذيبا لسينيا طبعا بالغول فنيا حديث كأيسا قال النبي عليه الصلاة والسلام وحو لصو النغو ذواق أبريي يذو واجب أيتها الصلاة دي انت هرتد ما لتكنجري نعم ولا تكنجري لكن محال لتكنجري واجب مينا أهين لكن علم ذو قلوب ميل بي وحكا إشارا قلين وحي رهدان طرفي النهار بالا تكنجري أرورتي إيه صلاة الضنبه قلنك الضنبه لتكذوه لبضى مرهم بالا تكنجري واقهر لكن وحي أهاتب إلهي وحي ونوى النسخي سبحانه وتعالى وحان اللغو داية شنطا وقتي هدي النبي اللغو صوفة رضي عليه صلوات الله وسلام على أولنك الليمي مونا نقولين وقتي هذا لي وحي ونوى المنبرين لكن جبريل بايمد نبي محمد عليه الصلاة والسلام كتجيي مكو كتجيي بيت الله الحرام كتجيي صلاة الظهر صلاة عصر صلاة المغرب صلاة عشاء وقتك كوادي وقتك الضمب لباد أي بحث الصلاة والبيت كلا أي باللابان أي سنة واللوك الحديدي يوض وقت أولى وكلا قرانا يا نبي عليه الصلاة والسلام أمدي سوح قارسيانا ويقانو يو إنسو قارسي صلوات الله والسلام عليه واجب كيدينا وإنسو قارسي وقتك دينا وإنسو قارسي صلوات الله والسلام عليه مرك صلاة الشأن قادي إن أوي هاي وحكو والدليل رب العزة جل وعلا نلك نوم أقلالين فوق سبع السماوات ميرا جبريل قاري كرين أي إلهي كسر فرضي يلي سبحانه وتعالى إلى خلاف أجير من بين الصحابة اسكبر لاف أمد انت هذا كله من بين الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين اسكو خلافان هبينك إلهي ما أركي نبي عليه الصلاة والسلام يسمى أركي هبينك اللي المي إلهي ميو أركي يسمى أركي طيب صعب هذا كم إذا وحي ورانا يا نعم وارك أبي ضربه كم إذا هو هي إيه غير كيسة قولك لنا وحي إليه النبي قال ما أرك صلوات الله وسلامه عليه إلهي مونا نركن ووحا كم إذا عبد الله بن مسعود يومنا عائشة رضوان الله تعالى عليهم أجمعين إمام بن خزيمة رحمة الله تعالى عليه لبدا قوله وصول نقلينا يا ووحي إليه حق النقاربة كتبي حق النقاربة كتبي مسألة دون مسألة هذا لا ينوقف سنة يهدين جاهل كن نقولنا أما إنه أجان لوح إنه جحرين هن ما
لكن واحد وقالت ميرين الملائك تجي كرين إلو تجي عليها أفضل الصلاة والسلام إن جبريل حري حيري سدرة المنتهى بكو حري سدرة المنتهى نوحى لإرادة هذا وحي حقا مخصيكتها وماشي ألك وقيت في قبكة هاي اللي وإكاني النبي سيفيه عليه الصلاة والسلام وحا كور كي ماذا هل كاسي كو إجيهن وحا وسكتها هل كاسي كو إجيهن نبي محمد بركة وارنا في صلوات الله والسلام عليه ماشى مرقى قرمي أهي سين أبر أرجلنا محايا لي ربيع الثاني بين كجرنا ربيع الأول ربيع الثاني جماد الأول جماد الآخر محاكو حدا رجب قال لي غاركودي هذا مش رجب يا أهيد واحد دليل لما واختي يا أهيد خلاف وين باكتها عند العلماء أقوال أن لكون كرينين بين كتل المامان قرتي يا أهيد بش يا أهيد تاريخ ذي وحيدي ورد خلاف باكجرة خلاف كمتها أن النبي إلا النبي عليه الصلاة والسلام إيه وحو خلاف كتها أن يا قرمي أحيد تانا معنى هذا وحويان وحد دين أو كاقا حيران ماله وحي أحيد با النبي واجب لصو ساري أدي واجب كإلالي واختي أحيد لكن لغو ما درساني دين كاقا ما حيرنا من رجب با أحيد تضبي الله باتن كذا ما يدليل لو ما هي داد رجب تضبي الله باتن كذا ترى هذا وحد دليل أنه الشيء قواد أرين تاكوكو آميسي ماله لأن بعض العلماء بسيدة يري الضباط دي سيدة تقول رمضان قبته قل غير ذلك قبته سيدة كبدا قول إلا طبعا قول بعلماء كوكرتكين وحد مدنا كقر رجحي سككلا دليل بلو بهاية صحابة دي مين نوشي نبي قلنا ما يسوي دين عليه الصلاة والسلام حي له دو دين يقا ويدين لها النبي صلى الله عليه وسلم لما دين ما هنا دوقاتها بين كل العلمية تاريخ دي انت هي دين ما قفك من باب التاريخ ذاته بسيدنا دو وقاتلنا إلا طبان قول يوحكى بضنبا صحابة حق وضي أهل العلم كقصوا أروري وعلى يتحال أهمية دوما مهمة أهمية دو وحي أهيد النبي عليه الصلاة والسلام إن لا صوفري صلاة دي النبي قال الله صلى الله عليه صلاة دي وشيء كيري مرك إي واجباتك أه إي إلهي السمد أقال النبي عليه الصلاة والسلام هو كفر رضي لي شن تكلأت أكان الإسلام وشن أفرت الكلام يسوى لك اللي قال أبو فرضي لي شهادة أن لا إله إلا الله أن محمد رسول الله ووحى أبوه الرهيوي يعني نطق بالشهادتين صلاة حق سرى يا هيد يده زكاة يا صيام كي يا حج كي يسوى لك ان جوغال أبو فرضي لي صلاة الله السلام عليه حلال يا حرام يسوى لك ان جوغال أبو فرضي لي صلاة الله السلام عليه لكن وحي انت كسوها هري يسوى كل جريحي صلاة الله السلام عليه حق سرى سوى كوما غنى عليه أفضل الصلاة والسلام وأه صلاتي وحسهلا ما أمرك صلاتي شان يقول أدي أدبؤوني هاي صلاة النبي عليه الصلاة والسلام وحيجنا بري وقتي قووه الرياء يسوق الشوء يوقتي قووه الدمبية حديث بان جري إمام مالك رحمة الله تعالى عليه في موطئه وكورنا يا باب قووه الرئيسين ينا ومواقيت الصلاة باب قاس قووه الرئيس موطئ إمام مالك حديث كان حديث أبو هريرة في الصحيحين غير قدنا وكسبين هاي كل دواوين تردنا وكسبين هاي وحي أرانا يي رسولك عليه الصلاة والسلام أيا وحا أيمت نن نكاس أويدين يا وقتك صلاة مرقص النبي وحي عليه الصلاة والسلام نرجوك النبي عليه الصلاة والسلام مالنتي كوات صلاة والبو وقتك ظهروك تكذي وقرموا أها حديث مرقص إذا يتلمام أيان مرك قرحة استأكتي عرك برتن كيسة وحير أي كلا خاطي وحلا شيء جينا وقرحة هلك نبرها مريسي وياني مرك لقاه الله مكية مدينة يانا واحدة إذا تاسع لقاه الله يا ودن كيني أو كلا قرحة مرك دنك قلبيت كي يرى عدو هوس ودنك برجع عدو هوس كاجينا مرك تاسع لقاه الله يا مرك تاسع صلاة أي بالله نيسا إلى شيء والبي يهوس كيسي إسلاك هذين شيء والبي يهوس كيسي مرك إسلاك هذين يونيو صلاة عسري رهلا أدمي ولا أدمي ولا سوي صلاة المغرب مرك قرحة العظيبة أمر ببيه لا أدمي هذا شفقي جدود كي وقرصومينا أمر بسيين عشيه لا أدمي فجر الصادق هدور لشينا أمر بسيئين لأدموك مالينتي اللبا الشي والبا صلاة دهور
shalay wuxuu tukaday shay walba harkiisii markay isla ekaayeen ee markay ay qorraxdu hoos yeelatay markiiba. Maalintii labaad wuxuu tukaday duhurkii, waa shay walba iyo harkiisii markay isla ekaadeen. Casarkiina wuxuu tukaday shay walba iyo hooskiisii markuu laban laab noqday, macnuhu hadduu shaygii mitir ahaa hooskii wuxuu noqonayaa laba mitir, ilaan qorraxdu way sii dhacaysaa. Maqribkii wuxuu tukaday markay qoraxdii dhacday, bacdi riwaayaadna waxay tilmaamayaan mar waqtigii shalay. Walidaalika khilaaf ka taagan yahay cinda alculamaa fuqahada, maqribku lama waqti ma leeyahay mise mala. Xanafiyo kale waxay qabaan iyagu maqribku waa hal waqti keliya. Imaamu shaafici baa wuxuu ku tegayaa maya laba waqti weeyaan, waqti uu bilowdi waqti uu dhammaada uu leeyahay. Oo waa maxay? Waa markay qoraxdu dhacdo kasoo bilow ilaa iyo shafaqa intuu joogo, ama sagalka qoraxda dhicitaankeeda intuu taagan yahay. Wadamadeenni waxaa laga hadlayay waqtigii maqribka waa taagan yahay. Fuqahada dambe iyo waxyaabaha ay ku hadlaan ee kutub alfiqhiya ee shaaficiyada dambe waxay yiraahdaan afartan awr la isku xiray intay marto, laakiin taasi waa fuqahadii dambe un waxay la yimaadeen. Ee sida riwaayaduna ay tilmaamayso, isla markaana adilada laga qaadanayo, fuqahadii waaweynaa ee shaaficiyaduna ay ku tageen waa inta shafaqa uu ka qarsoomo. Imaam shaafic saasuu qabaa raxmatullahi tacaala caleyh. Waqtigii cishaha wuxuu tukaday nabigu calayhi salaatu wasalaam thuluth leyl markuu tegay. Thuluth leyl habeenka marka saddex loo qeybiyo 12 saacadood weeyaan, saddex marka loo qeybiyo waa intee? Saddex saac marka loo qeybiyo saddex habeenkii 12 saacadood buu ahaa, waa afar saacadood weeyaan. Markay tagtay buu nabigu tukaday salawaatullahi wasalaam xalaysay. Intee ka tukaday salaadii cishaa? Shafaqii markuu dhacay ba horuu ka tukaday salawaatullahi wasalaam aaskiiba markuu si fiican u madoobaaday ba horuu ka tukaday salawaatullahi wasalaamu calayh. Hadda laakiin waa sugay ilaa iyo waqtiga afarta saac taqriiban, oo habeenimo tobanka habeenimo inta laga gaaray waa habeensaday wey macnaheeda. Salaadii subaxna wuxuu tukaday marka iftiinku uu si fiican usoo baxay, fajr saadiq qorax qoraxdii intaynu soo bixin ka hor xoogaa si fiican u cadaaday. markaasuu nabiga calayhi salaatu wasalaam u yeero wuxuu yidhi aawa kii weydiinaya waqtiga salaada? markaasuu yidhi waa aniga rasuulkii allo. alwaqtu maa bayna haadayni buu ku yidhi calayhi salaatu wasalaam, waqtigu labada maalmood ee tukanay iyo u dhexeeya ma dhihin waqtiga intaa wey waqtiga intaa weye, laakiin ficil ahaan buu u tusiyay. lanna ficilka ka xeel dheer mar walbaba khabarka warka laguu sheego inaad kala halmaantaa dhici karta, laakiin wuxuu markay yihiin wax aad la falgelayso ee ficil ah waa ka duwan yahay tacsiirku kugu sameynaya, raadku kugu sameynayo. nebigu marka wuxuu yidhi waqtigu labadaasu u dhexeeya salawaatullahi wasalaamu calayh. ilaahayna qur-aan uu inoo soo dejiyey subxaanahu watacaala, ina asalaata kaanat cala almu'miniina maxala kitaaban mawquuta, kitaab ilaahay qoray weeyaan oo waqtiyey subxaanahu watacaala. duhur waqti buu leeyahay, casr waqti buu leeyahay, maqrib waqti buu leeyahay, cisho waqti buu leeyahay, salaada fajarna waqti bay leedahay. waa loogu talagalay, lagamana horumarin karo, lagamana dibmarin karo. hadday sidaa tahay marka salaadii waqtigaana loo sameeyey, qofka waxaa waajib ku ah intaynan salaada imanin muqadamaadkeedii inuu la yimaado taharadii, oo ilaahay subxaanahu watacaala shaygii ugu horreeyay nabigiisa uu farayba ahba. maxaa yeelay wixii ugu horreeyay kusoo degay muxuu ahaa nabiga calayhi salaatu wasalaam, iqra bismi rabbika aladii khalaq. suuraddii labaad waxaa la yiraahdaa muzammil iyo mudathir bay ahayd, yaa ayuha almudathir qum faandir warabbaka fakabbir, maxaa la yiri wathiyaabaka fatahir, dharkaagana tahir baa la yiri, nijaasi iyo xumaani waxaasoo dhan ka tahir. wixii ugu horreeyay bay taharada nabiga la faray salawaatullahi wasalaamu calayh marka inuu tahaaro qaato. hadday sidaa tahay marka tahaaradu waa waajib. yaa ayuha aladiina aamanuu idaa qumtum ila asalaat, hadaa salaadba u kacaysaan faqsiluu wujuhakum, weysadii. tahaaradii kale waad qabtaa, tahaaradana waa laba nooc wey, xadath alasgar iyo xadath alakbar sida fuqahada ay u qeybiyaan. labadiiba qofku inuu taahir ka yahay ila fududaysto wax aada u cajiib badan weeyaan oo gariib badan, waxayna keentaa taharadu aanan la iska ilaalinin ama iyadoo lagu fogaado labada dhanba ma wanaagsana. islaamku sidiisaba waa diin wasat ah, wakadalika jacalnaakum ummatan wasatan,
حتى وحي إلهي إن فري سبحانه وتعالى إن تكون حق قد والله ما دنا ما فيعنا إن تكون قاعد سنة ما فيعنا مثلا طهارة دي وكله قف إنه يسكفوا ذي استوى كذا يضوا يكتف تفلا ذي إنه يسكك عرض وهي كيني من عذاب القبر حي لي استنزه من البول فإن عامة عذاب القبر منه أبي بن كعب أرنية عبد الله بن عباس نوحي أرنية أبو هريرة نواوريا نبي عليه الصلاة والسلام وحي صومر بقيع الغرقد وقاس وحيري أدفنتم فلانا وفلانا والهيب اللي هي بالمئة داستين وقبور عسوب بقيع الغرقد وقبورة مسلمين وقبورة هدى مدينة لو عاصو ضدك مسلمين تا واحد أستين هبل يا هبل رأيت كلا وحي ورنس ابن عبد الدنيا في كتاب الصمت نعم أدفنتم فلانا وفلانا هبل يا هبل يا مياد أستين هاي راهدين نبي وحي عليه الصلاة والسلام إنهما لا يعذبان ولا عذاب يا نبقى بروع عسوب ويا ورمي هبل يا هبل بابس وهبل يا هبل يا وحي أهذان با وما حي مهمة ما يشا كضم بي وركة خلاص دي سي مريه سو حويان ان لا ولد عاد استيل لعذابي نبي وحي عليه الصلاه والسلام وما يعذبان في كبير وحوين اصلاحين هذا كتكتم والدين عذابي دون لو عذابي ماي لكن وحي اسك سهلان يوم اسك فضي سنه يوم اصلاحين ما عرش خلاص وحزانا ويا وما حي اما هذا وير نبي عليه الصلاه والسلام مدكم فرتكم في خير كان لا يستنزه لا يستنقي لا يستبري الفاتك الذي دوام ويان حديث كان في الصحيحين وكسب أي هاي بخاري مسلم باوريني ما هين ميد إسكار دورو إسكار نظيفيو إسكار هقاجية كذي يسير النبي عليه الصلاة والسلام وأما هذا ويركي كان النبي عليه الصلاة والسلام فإنه كان يمشي بين الناس بالنميمة تذكر نحن ذو ورك وكلا قادج مهردي سوحة يا هيدبا إنه تذكر ورك وكلا قادو وورك يسو تبيو وحنا خيرهم بين الرجال خيرك لقاعد استلم ملا وحلا شيء لكن وحويا وح أنا وناك سنين هبل زاسو كلها هبل سيدن الله هبل نسيدن الله هبل أي سنة الله هبل حق وها ورك نوع عاصو كلا وح وناك سنة وما دي كل الدنيا مرقاسو حديث كوح كعد إن الوعد هذا يقبلك وحي أهينا ودد سحابة وح الوعد سوى قبور المسلمين قف كمرك إنه سهل هذا مع طهارة دي وحكم إذا طهارة دي إنه قف كيسكف وذي تسلم مركو ويسي سنية قعنت مركو الله قيء أو كلا وصل وذا جارسين بيه وجه وصل وذا جارسين بيه لقيه مركو الله قيء وصل بيه جارسين أنقى وجوه يكون سيام قوك وعربت وسكعد وسجل قاقه حديث عبد الله بن عمر أول هنا في الصحيحين وحورني النبي عليه الصلاة والسلام وحى أركين أي عرفتي سكة قال لنتها مثل الظفرة عدين لك سيد عدين ذي وكرا مرضى النبي أمر وحى كسي صلوات الله وسلامه عليه وكسي عليه ويسن نعم ويسن هذا ما أنصحيس انت أمر كلا إنه كسي ولح ابن أضوية وجهي لوذي قعمود مضيحي إيا اللوهي لقوه والسنة ويان أصل أهانتو سيد إمام الشافعي وقضاه وحين الراعي المضحة مركز المضحة مصحات يقنا الله مصحيصة إذن قفك كتغا قعميه أوكالي أما وجهي سي يوجهونا وإنتن أي تنتا كسرغن إلا يقرك إلا يحقنا اللوذة بقود إنتا سألو لجيدا إنو قفك بيه قارسيو خاصة ماها قرك هوسكي سي ملاه تنتا عينو بيه أي قاران مضحنا والله مسحيا ونويان خصب معها إن صوكي هوسي وقيو ومسحي سويان وحلا مسحيا خصب معها إن هوست هوسي لقويي كعمها وخصب ويا إلا يحسو لدي إلى المرافق سيدة إلى هيبي يري سبحانه وتعالى شغل كيلة أما حسو كيلة لقيه هوسنا إلا يأنقوي وخصب ويا إن لدقوه هذي إنتا وحكق لليهين إلهي عبك أقبل ما سبحانه وتعالى حي النبي عليه الصلاة والسلام أكثر من حديث بكت المامي إن أي ويسد تهي مفتاح صلاة طهورك يا ويسد إن أي تهي مفتاح صلاة تقولنا صلاة قلي كريم ما يهدوسا ويسقد ما أنصحي سب صلاة إسي
ويسدنا وشيء أكيد مهم واحد. أما صلاتك أما هتكون الوقت صلاة دينا أهان الناس كوي سقط مرة في عنده حي لي نبي حير عليه الصلاة والسلام ولا يحافظ الوضوء إلا المؤمن ويسد ما بقى إلى لي وقف المؤمن أحين قف مرة والباب ويسقبك إلى عشان يهضاد عركت ومؤمن ويا من علامات المؤمن اللي ويقاني كميت قف مرة صلاة ده وقت جادي سيتك هيا بويس ما ويسقب هلو من تكن دون أي قلف علامات في عنما وحي في عن مركه ربعين اتكسي ويسقبت هذي ويسادك عجب طبا هورك هاسي ويسي سهدنا ويكاجب تسكسي ويسي سمحيك ويانيسا والنظافة ويان وحي انه قاته ويساد النبي عليه الصلاة والسلام سيد كم مثل حديث في صحيح مسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه وحي أرانا يي أرأيتم لو أن بباب أحدكم نهر يغمس فيه كل يوم 5 مرات أيبقى من ذرنه شيء كورم هدي قفكين الباب كيس أمره وبيه من الفق آدي ماي الباب كيس هر مرة مالم والبشان مربو انتو قلس في عن إسوس هر قفاء إسوس نظيفية وحو سخ مكاري ساجر كيسي مير راسي راذين ماي مرقس النبي عليه الصلاة والسلام تعصيبه مثل الصلوات الخمس أما ويسدي ويان مثل الوضوء ويان شن تمر أدوي سيسان إنسان صاصو كريك اللي قلت حيال حديث كلا أبو هريرة عدينا في الصحيحين هي غير كذب أي ورين أيان النبي يقول عليه الصلاة والسلام قفك مؤمن كأو مسلم كأمرك ويسيستي قعميه سيئو لقو وح الله لو حكو تابتي أورنم ذنوب أهاب الله وبنية بيه أما اللي بعد أدن بيه هدو وجه قد نقص إلى سلاك وح الله لو حيني سكوية قحمان هاي وحرم بالله وبنية قعنتي ميدي تهيد قعنتي بيدي حدا هاي مضيح ومصح يا لغيه وحن نقونا يا نظيف مرك ذنوبتي يريرين ولن صغائر تاهيد الكاساك غفلا ويسد مرك قفا مؤمن أهين ما إلى لنكرية إن أتكو حد قذبتنا ما بنانا لنا عكرة لأنه واتين أن ري إسلام هو الدين وسط ومعن هو ما هي قفكو يلي رهد الشكي وعكرية أبو شكي قلي معاصم أي ليسا سد حمر بولقي وحليه ما يشكي وعيرقلوه وكي يركر لنيا ماشي لو انتين نقولنا يسدح النقطة أفرح النقطة علينا سدح مربو لقيم مر أفراد قع كسينا يا هدنا تيكر وشكية قعنتي قال أفر بو لقيم مو بنانا حي لحديث عبد الله بن عمر من العاصبة المامية سنة كيسنا وحسن صحيحة وحورني النبي عليه الصلاة والسلام مركو كهل لي صلوات الله السلام عليه علماء الإسلام كنا يقصوا قعتان إني سن بنانين إن لقب ذيوه سد أحمر حي لقفك كبديا نبي حير عليه السلام فقد أساء وظلم واعتدى سد أحمر لقفك كبديا وحمان نواسمي أساء وظلم ظلمنا وكل عين واعتدى وانا حد قدبي سد شيء إسرائيلي إنه حمان سميي وحد قدبي وظلم اللي يميت ما بنا أنا شريعة الإله النبي البعض كأنه عظيم سبحانه وتعالى قفك كورن مركها دي ماشي سد حدا هيد أي لا من نقطه علماء الوحي الله هذا الإمام الجوين رحمة الله تعالى عليه حدي قفك وشكي يتردد كل عام كعندنا طلوا مسدح بعد القضية مثل لبعض القضية لبعض قده حي لا يوي سوء أرورتي النبي عليه الصلاة والسلام إنو حبنه سل الله الله مر لقي وح سوء أروري أوكلا إنو مر مر كلي حتى لقي حدات سب في عنوه بستين إنو عد القضية مركها وأكو قفل أنت مر كلي هذا الله بكر دكتانا ويهجع سنتها هذا سدح كر دكتانا وأنتوا النبي كر دكتيري سلوات الله السلام عليكم مرك أنت كل عراهي أساء وظلم واعتدى وحاكوها بون إن الله بدي النبي كوكو قابس ذكو قابس تي سلوات الله السلام عليكم لكن نفي الشيطان وحي كورنا يناء ولي الله بيا أنتي هات سدح كر دكتان شيطان تازو كلية نفتنا وكو سواس قلينا يسا أدو أفرن تتكلم الله ما يا شيطان وإنه متكلي هذا اللي يقاطه منصور هذا النبي كنت أجنعي صلوات الله السلام عليه أنت كل علها نهي جا النبي وشري صلوات الله السلام عليه هذو قف كمر كويس دي سي سو إلى ليه ووجر كيسي نظيف يهي طهارة قبو ويس دي سي سو قاتي أحد وقاتي ذنوب تادي أردن نظيف بعد كتاعي بحي صغير تاعه تلاوة والبوء أتقاضي سوحي انتا كدن بي صلاة يدو قاضي سو
ودرجة إله سبحانه وتعالى كرك وقع ضيء يدم بمن لقاه قد عافية. سيد الحديث كان النبي فيه من صلاة الله والسلام عليه. صلاة دي باتي من صلاة دي قف كينو يراه هذا السيدة نصو عركي ما السيدة يا هيدي من دماها النبي عليه الصلاة والسلام وحورنا يصلوا كما رأيتموني أصلي أتو كذا سادو عركتين أنا أتو كنية وإني صلاة دا الوافق دا تي النبي عليه الصلاة والسلام أما هذين صلاة دا الوافقين مية صلاة ما هتا ومحاو الدليل إلى هنا كأقبل مية جل وعلا وحكوك الدليل حديثي صحيحة أبو هريرة وريني حديث مسيء الصلاة لو يقني بخاري مسلم سوساري يعني غير كذب وحير أبو هريرة ما لأنه قلنا في قلت جوكنا صلاة الله السلام على أصحابتي يسألوا أيا لنصوا قلي مساجدك النبي قل السلامي صلاة الله السلام عليه كنت من وحير الرسول مركز الصلاة دي قلي تحية المسجد كهي الله برق عدد قلت كذي مركو الدمي والنبي قوي بدوا السلامي سلامتي وكرد دي مركز وحير النبي عليه الصلاة والسلام صلي فإنك لم تصلي النبي قال لهي تكون ماذا تكنين أوحي كل رفاذي ما أنتظر الحقائي عدين ما يمت تكنين بقى وكعينك هدنا الله برق عضوك الرسول تكذي وهي من النبي والسلام سلامتي بقى لقرر الدية كع تكالي مير ماذا تكنين الله وكعي واسو تكذي هدنا وهي من مرسد حالك بقى لعليه انت هوا تكني الله برق عضوك النبي يقول لي عليه الصلاة والسلام تكون ماذا تكنين تكون ماذا تكنين تكون ماذا تكنين إلى مرك الدم ويرس أفراد رسولك الله أنت كبر هم قرنا إيش إبر نبي مرك أصول الشيء عليه الصلاة والسلام ترتيبتي لذلك أي فقهاء ورضوان الله تعالى عليهم أجمعين وحين صوب إن صلاة هنا إلى ذا السيف هي حياء هي أركان هي شروط هي وهي لمدة وترتيبتي صلاة ويان حلق قاضن هي معظم كذا نوع من الكتاب والسنة هذا أرضي دق دق لنا ذا الإيمان يا النبي يقول لي عليه الصلاة والسلام هذا إيمان إنسان صلادي وحتي ما دان إذنك وحسن لوني يد جنان قبا هذا تي ما دان غفر الله أكبر إن ويراضه وحقي أدي أصلي فوق الصلاة مرك النبي عليه الصلاة والسلام وحورني مفتاح الصلاة هو التكبير حرام وحيكون نقني سأفعى شكرًا حرام كأجل نقني سوى تكبيرتك وحي حلال كون نقني سنة وتسليمتي أنت أول حيسا صلاة لها مرك أنت أول حيسا صلاة لها صلاة مرك وحل الله وقلوا تكبير ويا أنت كريه كهر رئيسي أدل دل يسولن وحسح ما هو حكوك الدليل النبي عليه الصلاة والسلام وحينا برين الله أكبر لو حرته الدليل اللي هي وحل الله ضي قم أعاجم أويا واسدا وقفا صلاة دي قرنين وإنو سوني يستو نية ده واحد ماشكو كهنين ويا الشهر مر حد مساعد كوا أدين وصلاة ماشيو يستفدين عشته كتير أهد عصر يوم مغرب يطارو كوجو مجر واحد ماش أوتك تيا نية ده دوا عشينه تكتير صلاة ده وقت جات هذا إنها تكتير ويا حداد ماشي تمدنا إلهي سبحانه وتعالى يسقى قلوبها وطالع عليا وحل ربنا وحي تهاي وحم مركا أمرك الغوصي أن الله تما دعاء إن الصلاة وقت جاتاجنا نيستيت الله أكبر نتراهيت لكن أصلي فرض صلاة العشاء أربع ركعات أداء لله مستقبل القبلة مأموما يا إمام روح أهان الله الصوت ضل يسوء سحمة لا من هدي النبي صلى الله عليه وسلم ولا من جميع أصحابه رضوان الله تعالى عليهم أجمعين ولا من بعده منك مدمع منك مدمع وهنا واجب أقفك علم ذو إيرادان إن دركي سنة أي طاهريهين إسنة وطاهرية هاي ويسقبه ماشي وكنت كنين أي طاهر تحسد إحدى شرطه وأخص أبويا إن لقهره إسنة إنو طاهرية هاي وانقررنا وإنو حدث الأصغر والأكبر لبضب نظيف كي ماشي وكنت كنين أي طاهر تحين وانقررنا بيال نجاسة الأول بلغمة كذين أعطي ضرورة ماذا وأحرنك لويان يضر ما يشو قلت كنين الطاهر تهين وينو قرني إساق نركي سوى إن الطاهريهن نركي نفهنتي سوى الشروط له وحي تهي رقي يضمر في سكو نرماها ضمر كنو وإن نركو ذي قبان
shariicada islaamku ay u banaysay ragguna waa inay dharkoodii qabaan maxaa yeelay waxaad ogaataa nebigu calayhi salaatu wasalaam inuu lacnaday ragga dumarka iska dhigaya iyo dumarka ragga iska dhigaya labada waa lacnadan yihin qofka hadduu ka baxo dariiqadii loogu talagalay waa lacnadan yahay waa banaano shariicada islaamkuna sideedaba waxay asal u ah waxyaabaha usuusha u ah waxaa ka mid ah mukhaalifati asxaabi aljaxiim in la khilaafo alyahuud waalnasaara maxaa yeelay nebigu calayhi salaatu wasalaam waa inoo tilmaamay ummaddan inay tahay ummad in badan isku dayi doonta inay raacraacdo yahuud iyo nasaara latattabicunna sanana man kana qablakum shibran bishibrin wadiraacan bidiraac xataa low dakhaluu juxra dabin la dakhaltumuu waxaad raacraaci doontaan oo taaka taakaad u raacraacaysaan iyo dhudhun dhudhun kuwa idinka horeeya raadkoodii xataa haddii ay galaan buu yiri nebigu salawaatu ullahi wasalaamu caleyh juxra dab abayse lugalay godkeedii hadday galaan la dakhaltumuu idinna waad gelaysaan idinna waad ka dabagelaysaan fuqahada waxay yidhaahdaan juxra dabbiga waxaa lagu yaqaanaa inuu ciriir yahay ur badan yahay si u qarmuun yahay hadday meel sidaa u qarmuun galaan idinna waad ka dabagelaysaan macna waa la weydiiyey nebigu calayhi salaatu wasalaam alyahuudu waalnasaara qaala faman innaasu idan wa ayo haddaba dadka la sheegaya kale oo iyaga un weeyaan sanana man kana qablakum ta waa yahuud iyo nasaara weeyaan walidalika sheikh alislaam ibnu taymiya raxmat ullahi tacaala calayh wuxuu leeyahay kitaab ugu magac daray iqtibaau siraat almustaqiim limukhaalifati asxaabi aljaxiim kitaab qayim jiddan ah weya aada u wanaagsan uu kaga hadlayo qaaditaanka waddadii mustaqiimka ahayd iyo khilaafka asxaabu aljaxiim in la khilaafo ay tahay wixii nusuus ahay kusoo arooray ama arrintaa kusoo arooray oo dhan buuna soo noqlinayaa sheekh raxmat ullahi tacaala caleyh mawaadic kala duwan oo dhan buu ka hadlayaa marka sida muhimka ah waxay tahay qofka muslimka inuu iska ilaaliyo mukhaalafat asxaabi aljaxiim walidalika waxyaabuhu keenaya waxaa ka mid ah raxmat ullahi tacaala caleyh xataa tinta sida loo jarto waa inuu qofka iska ilaaliyo nebiga calayhi salaatu wasalaam waagii hore dadkii jaahiliyada waxay samayn jireen dhoorka carruurteena remiga loo samayn jiray odayaashaa garanaya dhoorkaasay samaysan jireen nebigu arkay calayhi salaatu wasalaam markaasuu yidhi ka wada xiira ma u wada daaya ilmaha laakiin in qaarna la xiiro qaarna la daayo ma banaano shareecada islaamka innagu ree magaalnima inoo noqotay wax zaman soo wareegaba miyigeena lahaan jiray hadda ree magaalkii baa ku darsanay ma banaano qofka muslimka ah waxaa ka mid a waxyaabaha imaam ibnu taymiya raxmat ullahi tacala caleyh uu soo noqlinayo qowl imaam axmed uu leeyahy raxmat ullahi tacaala caleyh xataa qadaadka oo la xiiro marka tinta la xiiranayo jaaga xiirka ama qadaadka la xiirayay qolinka majuustaa samaysan jiray imaam axmed waa diiday raxmat ullahi tacaala caleyh waa qorjarkii weeyaan qadaadka la xiirayay waa diiday sheekh imaam axmed ibn xambal raxmat ullahi tacaala caleyh maadaama aynan sal ku lahayn shareecada islaamka wax sameeyeen aan la haynin lidaalika waxaa wanaagsan tintaadii inay noqoto tin nidaam lahoo hagaagsan ama isla wada ekaanto ama wixii lamid ah laakiin in geesihiina la xiiray iyo wixii lamid ah qofkii tin dheerna halkaa ay kasoo baxdo maya wuxuu noqonayaa la tattabicunna sanana man kana qablakum shibran bishibrin wa diraacan bidiraac dharkii la xiranayay baa lamid ah min shuruudi salaad waxaa ka mid ah satru alcawra biitifaaqi alculamaa in cawradii la asturo waa shardi ka mid ah shuruuda salaada cawradaadii oonan asturnayn ilaahay kaa aqbali maayo salaad inay asturan tahay waa waajib weyaan hadduuba qofka heli karayo ilaa nebigu yiri calayhi salaatu wasalaam saxaabadii markuu la hadlayay qofkiin yuunan tukanin walaysa calaa caatiqihi minhu shay dharkan uu xiran yahay isagoon garbaha ayna waxba ka saarnayn waxaa soo martay saxaabada inay waxba haysaninba mar keliya hal qayd inay dhexda ku qabeen qaarkood abu hureyre markii la weydiiyey wuxuu waxaan yeeli jirnay sida caruurta qaydka marka loo xirayo qoorta halkaa iyo halkaa inta laga mariyo halkaa loogu xiro saasaanu xiran jirnay markaasaa salaada marka la tukanaya rafaad
إلى آخر ذلك. واجدا بإلهي واسعي لي سبحانه وتعالى نبي وحير عليه الصلاة والسلام يون أن تكون قفك إلا وفيه ثوبين سوى الله من مرقب موية وصفي عن أهقاكسا يون أن تكون آياتنا وحور بكير سبحانه وتعالى أرجو أمرك إن سيني خذوا زينتكم هي عند كل مسجد ومساجد الله حرقوني يا محيته صلاة دعوية وحلقها الله زادوا شقك الله وقبت الملح صلاة دعوية صلاة إن الله حرق هذا شيء مهم قوي مرك وحلقه يا بعدي له هو قل إيمان يسي وفدي بعد بحيسا مال بعد آدي يسي وقل الله كل ما يسي قف كانوا نركسي قدام بين سكوت هذا ضرب قل دولار وكبير لكن ربي مرك هذور استعجي سقيت لنعك الجهان يشكمان قربها الله صاري ويحل لمده قادر لذي كميتا صحابة فيري رضوان الله تعالى عليهم أجمعين أبي رقية من أوسل الدار رضي الله تعالى عنه وأرضاه وسحاب جليلة قصة دي إسلام لمدي سنة وقصة عجيبة في صحيح مسلم ومسند الإمام أحمد قصة دي رويان على أي تحال حكم دي هرنكي دوني دي الصوار كي دجال نكي الأورنجري صوتا سونا قصة إسلامي قصة دي سونا معروف ويان على أي تحال وحوها نن إبسدا وحو إبسدي نر وكبحية كن دينار ما كان واحد نسي سنة يا لبي يسدح يا أفر يا شن دينار واقع كن بكبحية نركا وكن كبحية سلاة الليل كو خاص واقع لك نركو سلاة الليل كنت كان يحرنج وقت قاموا إسقرحين يا سهجاجين يا حي لي ربي وهر إستالي سبحانه وتعالى قفك أدنك الله دي ما تنشقاله أرجي وتشقاله ويراهده يا ذا هشام الله جي هبا سيد واللي بيزن ما يترو أرجع شغل راجعينيس ما هين ترى برافونك يودن بيجي ممكن يودن بيجي كبيها جاك سنة وحن بعد حيران يسا هدي إلهي رجعنا تكر راجعينيس أبتيس سبحانه وتعالى عفو جيس تكر راجعينيس سبحانه وتعالى سطر العورة وواجب ويا واللي بالزينة ذا دينا تقاضته وشيء ماشي كل جرويا خذوا زينتكم عند كل مسجد إذا مر والبيت يقفك مسلم كأنه حرق وذو مر والبيت هجاك سيء هاي وسخ يوسكك يوحنا لن أوصل لهين هذا نوح مركعك مسجد حيل إلهي بل هو استاج يا جل وعلا هو استاج إلهي نوح سهلا ما حال يدوين ويان وأما بنعمة ربك فحدث واختقى يذا ستر العورة وواجب ويان عند جميع الفقهاء عند جميع العلماء عورض أستر كذا الله هو يعني إنه قفقه عورض يسأي فيذا انتهي وقابا قاصر وقابه قابا عورض يسأي برنانك أي تالو يوحي الله متاه عورض الرقة أي عورض الضمر كوأكل الدوين عورض الرقة وحي رهدان فوق هذا شافعية وحي رهدان وما بين سر إلى الركبة واحد دونت وحي كهو سيئي وحي جلبها ملويها لو قال لكن هذه الصلاة اعتمادتها وكدوانتها حق كورنا ولا يسكرها حيال إلا وعلى عتقه منه شيء قربها يضع وحكو ساريهين وقربها أستريهين وعلوشة دي حربت كاري وحص كل أستريه وإلى الصلاة دي كشا أما هدي عورضي الوصو قليبا ورميا لمرك لنك كلا وحيو نقول يا أستر كي عورضي إنو قفكو قضايا كل قن ما بنانا نك الرقا شيء صورة ذينا يا عورده سي وكل جن ما بنانا ما بنانا حن نقول يا أدبي أترى بدنيهم حن نقول يا سروال كل جن هذو خبوك يا عورده سي بنان كي ما نيسو حن نقول يا مثلا لكي قابنا بودي ذكر أقصو كعيس دب قابي ذي كبد كعياري أنا كلي وحلا ميدا ما بنانا صلاة كم عن صحيسو وحلا ميدا قف كي مربو سجود أدبه إن عورضي سيبرناك إيمانيس دبركي سيبا قاون حقي سيدربا قاون وحي يربا وذا قاون ما بنانا صلاة دانا ما أنصحيس صلاة دانا ما أنصحيس صلاة قفك أنتكنا يا ما أنصحيس ولذلك واحد ضرورة وواجب قفك إن إلهي نرك وقبه صلاة مركة تكون يسير إلا إلهي سيستفك عقبتين وشي واجب أمك حين ستر العورة وحيكمتها صلاة دي وأرقني كم إذا كانت أبوه وين علم ذلك الله فوق هذا كتبته هذا
إذن أذقوا أنت ويسسوها جاجيي ضرك هذه وهجاك سيهاي عورض هذا يسبنا كولين هذا ركوع لا أما سجود أي وحكام وقانية ملك ضرك هذا وكل ديري هاي سروال كذا كوكو مرد الجنا عورض هذه مصورة ضينا يوم يوم حلو هذا لب ملك مركا هذا صلاة اعتمادي وقت جو حقوه ولا يسمى كذا صلاة وقت جوه الرية إلهي نواجعلي سبحانه وتعالى واختبأ أبوهر رأي أبوه ناكسل هاي الحديث في عبد الله بن مسعود بأود دليل رضي الله تعالى عنه وأرضاه النبي هو إيديه صلوات الله وسلامه عليه عمل إلهي سبحانه وتعالى لليم على عمل كي إلهي يوجع عليها وحكم لها الصلاة على أول وقتها صلاة وقت قيد أبوهر رأي لتكلم هذين النصوص باتبيت كرميس صلاة عشها هاي لي النبي عليه الصلاة والسلام أكثر من حديث بكت الفامياء وحكم إذا هبين وصود ده صلوات الله والسلام عليه قلوين انت يرانا الرسدين اسكتوا كذين اسكتوا كذين وصود ده حاجة قدك مسلمين تعالى هيا موكو صود ده قلوين بمسايدك سيقلوا الماضي وقت الدنبوي من صلوات الله والسلام عليه واتجيه مركز نوحي يريدتك ورنو ويتغين إذن كنا واد باقي النقطين هدانا كبقنين ومضى إذين نب كنت هاي وحن ليه لا صلاة عشاء وقت كنت كذا صلاة العشاء وقت كذا وفض لي قبضاً والداه استويا إلى أنت إلى الداهين كريا سيد الرواية تلماميان إلى نصف الليل ويا إلى نصف الليل ويا أما إمام الشافعي رحمة الله تعالى عليه سبحانه كنت ليا إلا إيا فجر كنت لقى قارو قول كان أوحى قبع عمر بن الخطاب يا أبي موسى الأشعري رجل لم يتكاء لكن سيد الراجحة هي النصوص تأي تلمامي سوى إلى نصف الليل همين كبرت الكيسة قلوا البهابين بهابين كبرتن كيسة أنت اللو جاروية وقت قاعد وخرج رامركا وقت قاسا وضم بيا صلاة عشاء أما صلاة هكلا وقت قاوه الرياء وقفه بالبدن ظهر مركو صاقر عصر مركو صاقر مغرب مركو صاقر صلاة فجر مركي صاقش وقت قاسا وقفه بالبدن خاصة صلاة فجر نبي عليه الصلاة والسلام ما دام وقراءة الليرين جري ما بين 60 إلى 100 وأخر جري النبي عليه الصلاة والسلام اللحظة إلا يبقل آيضات وحقر جري صلاة واختق غلسك وهو اختق مقدقة وهو نكبح جري سيدة صحابة يتلمام يانو حنقل جري صلاة يوضا قفك وننقرني نقفك لين عيسى يانو حيابا فينوس يفتيني وحموني جري قفك مقرني نقفك لين عيسى صلاة وحنكبح إني أنه ونقال نقفك لين عناب يريني أفكرنا أنا وسوق أفكر قرني حيا لي بقول أيضا مرك الله آخر يوم واحدة رويا والرجوع دي أنت إن لم يدعي النقطة سجود أنت إن لم يدعي النقطة أو اعتدال أنت إن لم يدعي النقطة وقت ووقت نروي مركا قاعدة نس إذا هذا بقى وقت جاسي صلاة الله ده قف جوا حول إنسان وقت بقوه الرجال الغلادية أما حديث قاركين اعتلمامي رضوان الله كنت المامي سي عفو الله يوحي لم إذا حديث صح معه بل بعض العلماء وحي كنت المامي هي حديث موضوعة لكن حديث كلا إن وقف لن اعتلمامي سوختب أبوه الرئية إن إلهي سبحانه وتعالى أجعليها حماش إلهي مجعليها وكمدي قفها دي مركب صلاة دي وقت دي هورت كذي وحواناك سن صلاة دي واجب كأهادة كتين صلاة هن قارب جرال نفيس واه سومالي ذا وي ماما ذا يوحي راه ذا بيه انتين وكسو قارب بام حي دي جرين الله اسكا موسى انتين وكسو قارب بام بناكا كرا ليسا قسي موسى حيو رير كاقي عقل كاقو سو قاريا سلا ذا هاقان شنطا انتو سن شيطان اصور دي غنين بناكا كرينا دي ساقي حرتافي عن شيطان اذي غنو كو ونهكسن سلا ذا هاقان هو ونهكسن اوام حي سلا ذا ها سنة ذا لأن صلاة هي شنطة هدي اللي يسوسه قالوا وأنا ماتي نقول جيسو الله وسوا قريبات والله قاعد كذي وحكى له هذا أنت كن صلاة شنطة أموي وأقول ماتي وحوي نحسن مرك صلاة هالسنة ذا إن لا تقدر شيطاننا مرك وهو رزقها قبل الله ما صلاة بس كنا في كل يوم وحكى قبل الله يا واحد تهور تبل سنة يمكن بس كنا في وقت واسك السنة ويان مرك رجعت كن كرتا حق ويا كوي سنة يجي ما كسر تجيسة واجب في والله يسوع إيمانيا، واجب في وقولها يا ظهر كي مع عصر كقدرت هلوبة، مغرب كي هلوبة عشاء سجيرة درتي بالسلام،
shaqo waa mashquulsan tahay xagga uu yahay hebelba kula joogo xaggaadan xaggaad ka baxday ma awoodi kartid xishaab isaga dibdibdib ma lehe hadhow waxay imanaysaa sanadii oo nimaya jamcin kartaa haddana baltan hadda taaganta ku taag oo dhaaftay berri uu iska ilaali waa buu sheekaynaya aad buu yaqaanaa maxay aabaheenni ibliis ibliis aabaheenni aadam ahaa iyuu jannada kasoo saaray soo maha maalinta ilaa iyo hadduu shaqaysanayo xeeladaho dhan wuu yaqaanaa soomaalidana waxay yidhaahdaan tugtabtaada yaqaanahe waa sidaa weyaan maara looma helo sideedaba tugtabtaada yaqaana maara looma helo meeshaad wax dhigtay iyo mee xarigaad gunuday iyo wax dhan wuu garanaya albaabkaa xirtay iyo ninkana awowyaasha oo dhan buu soo baadiyeynay aabahaagii aadam ahaa buu jannada ka soo saaray hal adulluka calaa shajarati alkhuldi wa mulkin laa yabla hoos buu ugu dhigay ma ku tusaa geed haddaad cunto weliga aad waarayso weligaana boqortooydayna kaa dhacaynin fadallahuma biguruur keedis meel cidla ah buu madaxa u geliyey buu yidhi alle subxaana wa tacaala wuxuu tusiyey waa guruur weyaan idan ibliis kaaga bilaabi maayo salaada ka tag tartiibtaasuu kugu soo wadayaa maxaa marka salaadihii shanta ahaa aad ugu gaabsanaysaa adoo heli kara marka horeba dhufays fog inaad ku samaysatid oo waa maxay salaadihii sunnada ahaa nebiguna calayhi salaatu wasalaam wuxuu oranayaa xadiidkii maymuuna xadiidka ummina caaisha cabdullahi ibna cabaas xabsa ay warinaysay sidaas le xadiidka ummina caaisha wuxuu oranayay nebigu wuxuu yihi salawaatu llahi wasalaamu calayh man sallaa fi lyowmi ithnaa cashara rakaca bana allahu lahu beyta fi ljanna lab iyo toban ragcadood qofka tukada maalintii ilaahay gurigu jannada oga dhisaa oo waa maxay afar ragcadood oo duhurkii ka horeeya iyo laba ka dambeeya intaa waa intii waa lix wey casarka iskaba dhaaf maqribka laba ka dambeysa ku dar cishaha laba ka dambeeya laba fajirka ka horeeya labiyo tobankaa weeyaan salaada casar waxba malah labiyo tobankaa ragcadood waa rawaatib baa la yidhaahdaa salaadaha waajibkay raacaan qofka inuu ilaaliyaa loo baahan yahay haddaad ilaaliso jannadaada beyt guri baad ku leedahay ilaahay uu kuu dhisay subxaana wa tacala malagna looma xil saarin bana allahu lahu beytan fi ljanna ilaahay baa kuu dhisaya subxaana wa tacaala malag ma dhisayo isna iska dhismi maayo ilaahay baa kuu dhisaya subxaana wa tacaala meel ilaahay injineer ka yahay ka warnaa yaa ka qurux badan nabigu calayhi salaatu wasalaam wuxuu inoo raaciyey xadiid xasan ah sunanka abi daawuud iyo keyrkiisaba ku sugano tirmidina waa warinaya wuxuu oranayaa raxima allahu imra'an salla qabla alcasri arbaca salaadii casar horteeda qofka tukaday afar ragcadood allah u naxariisto culimmadu waxay yidhaahdeen allah u naxariisto macnaheeda meeshaa waxaa ku jira awalan horta almuwafiqu man wafaqahu allah waxa waafaqaya qofku ilaahay waafajiyo labo ducada nabiga calayhi salaatu wasalaam waa mustajaaba raxima allah imra'an salla qabla alcasri arbaca qofka ducada ay haleeshana waxaan shaki lahayn inuu jannada gelayo allaha u naxariisto hadee nebigu cid u duceeyo ducadiisa waa ku dhacaysaa salawaatu llahi wasalaamu calayh ilahay waaba u naxariisanayaaba raxima allahu imra'an salla qabla alcasri arbaca afar ragcadood tukaday wax ay ku yeelaysa male laakiin waxaasoo idil shaydaan waa kaasoo qufulaya kulli waa kaasoo xirxiraya markaas wuxuu rabaa shantan inaad adiga isaga ku lagdintaan lagdan baa idinka dhacaya shantan ah shantan haddii lagugu lagdamana waa ka adkaaday waxay sheegaan kutubtii hore yaa waxaa ku qornaaba waxaa la yidhaahdaa waa israa'iiliyaad laakiin min baabi alwacdi baa nooga danleena qisadana la tacalluqa nin baa soo baxay baa la yidhi walaa sanam meel intay dhigatay ku caabudaysay markaasu yidhi sanamkan ilaahay keyrkii wey way caabudayaan waa shirki oo waa kan oo waa kan oo inaan soo burburiyo ballan baan ilaahay la galay subxaana wa tacaala shaydaan baa ka hor yimid wax gee u socotaan markaasu yidhi waabaad caraysan tahay maanta markaasu yidhi qolo sanamka meesha yaalla ma aragta inaan soo burburiyaan raba oo maxaa dhacay markaasu yidhi ilaahay keyrkii bay caabudayaan waa shirki oo waa kan oo waa kan oo waa kan markaasu yidhi iniyahow waa la sheekaystay cabaar wuxuu yidhi tala ka fiican buu ku sii ahaa habeen walba markaad seexato markaad soo kacdo laba diinaar haddii jeebka bakintaada hooseeda aad ka hesha ka war hosay ku dhici kartaa anaa ku tusayuu yiri ballan baan kuu qaaday uma la hubaa haa waa la hubaa
كعسك تكبير وسعن قوة أداد ويساني فوق صلى الله وهي هيبير والله بتي وصوك عي وبتعلا مش همين قلبا دو صوك عي وتعلا بيل كيسي من غطي سما همين كدن بيو اللوكوي وصوك عي ماشي ما تعلا رأسي رحد وإنا سلام كيسي بربوريا مرقو صوك عي لحظة مري الشيطان كيبا كوري من حقا وسعتها سلام كاسور علينا إنا سوق بربوريا بصعدة بنتها بير كم العيات وما حال عي ما يقول بنتها ورازي صوب محال عي شر يوحي يروح دوس عتي إله درتي سبحانه وتعالى لكن ما دل ما دي شيلن بقول يا كوكس يلا قوادة ما هو كاتك هاي بيروح عندهم تصميم فود اللي يسقلي عرك الله قادين كي ولا لقدي وايس الصوب على ولا عرك الله قادي ولا لقدي وايس الصوب على عرك الله قادي ولا لقدي قرص كتقبلي رالك أمر marka sheeydaan hadii uu sunno yiki kaaso xaq kaaso dhigay waka adkaaday marba waxa suugtaa waan la gdin taawiyan hadii isaga halkaas aad isku haysaa shanta salaadada marka sunno yinki hala badiyo akhwaani sunno yinka oo la badiyo aad bii uu anag badan yihiin waxeena imaam al-ghazali rahmatullahi ta'ala alayhi wa hukum mathalaya inay u yihiin dufays iyo qalcad salaadaha waajib tahay salaadaha waajib ki dufays u yihiin hayalay قفك إلى لم يسمى ذي ومركي كتكتب سوى قضينا لأن رسولك هو قضي صلى الله عليه وسلم صلاة الظهر أفرق عدد باكور رينيسي مون أن تكرين ما هي صلاة الظهر لورق عدد باكتب بينيسي مون أن تكرين نبقى عليه الصلاة والسلام وما لنتا مرتبة أتمت وكي رضا هاي صلاة عسر بالقاري ولا تكذي صلاة عسر كذب سوى قضي نبقى عليه الصلاة والسلام وسوى قضي marka salaadooyinka sunnada ah waa la soo qadayn kara qofkan salaadaha sunnada ilaalinaya ee waqtigooda ku ilaalinaya ma kula tahay salaada waajibka inuu ka tagayo marka suurtagal ma suurtagal ma hadii laakiin waajibkii la isugu soo dhacay waxa suurtagal ah boqolkiiba boqol suurtagal ah inuu salaadii waajibka dayaco adii aad bay suurtagal tahay qof salaad dayacayna waxba meel uma yaalaan صلاة قف حدود ضيع وحمل الميال عند الله جل وعلا وحن شكل هنا دوس إذا كل أنت إنه أهل النار يا قف صلاة ضيعي أهل النار ويا نار تم كوار يا مسك موار يا ومسألة كل هذا كائن كجوابنا أن الحق الأمليين إلى هيوت الله سبحانه وتعالى لكن إنه نار جلي والله هو ومحاينا أنته بالك اللي جاي إلى هيبقى إنه شيء سبحانه وتعالى قل إنك نار تجلي مركي اللويديه اللويري ما سلككم في سقر قالوا ها لم نكن من المصلين عذر دارت الظهر رياي بحيان وحو النقضي ما بقى أن أنتو كنجرنا النقض ربي وحير فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غي غي وحال يرى هذا وادك ويا لنارت والنارت إلهي كم قد نقلوا يدي ستمالنتي تضبات النار سيدة بعض الرواية الاعتمامين نار جهنم يا إلهي كم قنقل يوي دي سنة سمالنتي تضبات المر كما في سنة النساء وغيره وقل مرنا رواية أرني إذن نار تيوى إلهي كم قنقل يوي دي سنة ونار تنا محيا هي نار تنا وحاينو قران إما طب كان ما أنت عينو هي سنة أدونك ولحذن يساقال مر لله الله بي ويا طب كان أدركتين براها اللغود على هلين أي وحول بدال هلين أي وحول بقبي وحول ربي أي ننجرين ولحدن يا سقال مر الله اللهبي ولاد وسبه ان النار تجهنم وتضبات قيبود ويان قيب كم دي ويان دهب كان هين وهي سنه اذا اركتين هي كل كنت غاري ان لو ادكيسن كرينين واشن فولكان هي يراهدان سميدن اركين نفسي قد مركي سو نفسته انت ومشي كدو دم ابرو بحيا ماشي سو مرتنا وركيده بدا بدوين تدخيده مركي كدلاعدو بيه دبك هذه وكان حموقنا يوني ما قبويس فكيف تهاس قول إنه عذابي اسكبر دافت آخرة قفك أي دردرتاتا محاد مالينيسا قول إسكو حبسي إلهي نقولي إلا أمل أن جهنم من الجنة والناس أجمعين آية دي كلي لأمل أن جهنم منك ومن تبعك منهم أجمعين كل اللي إن هالكسال عيدين قلين يا أذيك أنت كن رعضي
النبي يقول لي صلوات الله وسلامه علي العهد الذي بيننا وبينهم الصلاة فمن ترك الصلاة فقد كفر. صحابة الشيء يسكو اتفاق سيهين ويسكو راع سيهين وقفك هدو كتغين وقال يهي مجيرو إلا صلاة دموية. مركز صلاة دموية سهلا ما وحسهلا ما وحلقي أبا قفك إنو يرادو ترين بان راعي وأنتو كان كريواي وسيدان النقطي عذر دار ما هذا واجب كان إلهي كساري أبو كساري خلقي كان كلا حبك يا مجلي قال لنا أتكح شوان إسان إلى عند الله حيوان كحتى وكليتا إنهم كالأنعام بل هم أضل يأكلون ويتمتعون أو يأكلون ويتمتعون كما تأكل الأنعام والنار مثوى لهم لو كانت الدنيا عند الله تعدل جناح بعوضة ما سقى منها كافر شربة الماء إلى آخر ذلك نصوص أن كون كريم باكوس أدر كون إله أكتي وحي كيه الملا ما إلهي باتكحشون سبحانه وتعالى صلاة التعالي كاتبيسة مس إلهي با سبحانه وتعالى أنت تكحش وتدواجب كأجل إيمان إسحاق مس ابن آدم كرب حرمان إسحاق وصلاة هذه أقتل إسحاق سووا قوانين كأقتل ماي كأجل حشون ماي قال نرقى قوان قبوا هذه كحشون يا معرفت مركو كأرك نرقى أسطراني ما يأرك ما يسيت كل هذا مركل الجارو وتجرن إسحاق ويسوي ذا قوي كله كحشون ماي حداد هوس ويسيت هذا دكتور ورك هذا بالذهب الله ترى هذا والله نورانا يا إما راح لهم إذا إذن حد يقول حشون إسا صلاة هذا وقت جاء له طول صوم قبل تك صلاة عزية شرف بإلهي كاسينا يا سبحانه وتعالى عزية شرف بإلهي كاسينا وقت جاء صلاة هذه الشقة هذه أترى هذا نقول تك ليا وأترى هذا وقت جاء صلاة ديار صارنا وأما قاري صارنا وأما ترين صارنا وتك ليا صلاة هذه إلهي سبحانه وتعالى أكتيس عزي بات كهليسا الضمضة الله نأكتوذ عزي بات كهليسا سبحانه وتعالى حدين لكينا أترى هذا مية سيدا ييل كريماي وإنا يرحي على ذيستا إلهي أكتيسين الذليل بات كتاي الضمضة أكتوذنا الذليل حقيقة كنقميسا شك ما لواح له بي ويا له بب إذن سردوا حسانا معه شروطها سيلاذة هي إنكبضا قفك إنه إلهي وحقوه الرئي وطهارة وحكوحي وبركة وحسد حاد وماشو كتكني واختي قادي لما إنه إلهي اللو بهنيهي إلهي نوحا كبرينا سبحانه وتعالى بأسماء الحسنى وصفاته العلى وبإسمه الأعظم إنه إلهي صلاة دينا إنه قاعد ضلط إنه إلهي كيّل صلاة دينا صلاة دينا النبي صلوات الله السلام عليه وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. جزا الله شيخنا الفاضل خير الجزاء. الله سبحانه وتعالى شيخ وحن قبرينا ينقو ميزانك ميزانك حسناتك أسار يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. إننا نقلب الذين يستمعون القول فيتبعون أحسنه. أحسؤالي هدي كران وعلى جوابي هدي كران إن شاء الله تعالى صدح قفا فرتتك. طيب أحمد الله بسم الله الرحمن الرحيم. شيخ ومحسنت جزاك الله خير إلى أجري أحسن التكلم سأشهد وحيته وانقرنا بأرض المركل السارية فرق اللي قلت كانوا هدي ملي استعمله ترينك المركل السارية مع الله سمين ما أصيغنا من فرق اللي قلت كان مس ترينك والاستاكرة والاسكيدة سؤالش أنك سؤالني مدام ولا لها بلتك إنك لي سنة إن شاء الله تعالى سؤالش وحيته هي ديارة المركل السارية هي فرق اللي قلت كانية وانقرنا لكن ترينك المركل السارية كورا شيخ تفضل.